سلام كمي كنيخاتكم كبراتن كبرانن تخطاتلتنا ماكل كارتان حبريتان إيرترا أبتعتي بيت صحفة بريزيدنت زنطف عب 2016 عامة مرد زقومة هاقراو ماكل يوم ازي هاقراو ماكل ازي كم زقونا منقستاو تكال نايسرح كرسن عماماتنا اللو عماماتو انتاي زمسل انتايك يسالت اللو مسكاد سرح ماكل كارتان حبريتان لتنا كولونيل جومترا جيتاچو مرحاسين بموكاس زدالنا تحستو حزنا لكم كريمنا لنا كساب فتسان فنونا مسانا خطصان حز عدموكم أدالاون أغرابنا يزمدب إفرام قري سناي مكتتال جمترا يتاچو كارتان حبريتان كنميل كلنا كارتا مالوات من الجغرافي كنرينا حبريتا كنميل كلنا هم تايزة تقر حبريتا عجي ناي هزبديو ناي مناورو ديو اسكغلو أرالنا كان غادي يحبروا كارتان حبريتان يزول حبريتها بكل من قد تاتي تقرب مالتشو بصحف قرب بقال قرب بسأل قرب كم بخارطة قرب مالتشو حبريتها قدم كدادم انت عينت حبريتها انا نقول نحنا وباناوي حبريتها لك انه تزحر له حبريتها تحتى تكون حبريتها اننا ترنف مالتشو سلازي إذا حبريتها زد مها بزخونة من قدي أب جغرافياوي سرعة حبريتها خمس در نفن مقباريو جغرافياوي سرعة حبريتها مها ناي نفس كف حبريتها مسبوطة بمتأسسار يغمطو مالتي كغمطو قلو مها مستي جغرافياوي ندري يتأسسرو مالتي سوها انتاوي كوردينيتس اكس واي زد النانزوعم باهاتو مسارتات أب نفس كف بوتا نتو كوردينيتس لزلو بو مسارتات أرمو سلازو كل عينة حبريتها مالتي نسنسوس حبريتا نسنسوس ولد معها زرق حزبي بهيرات قوانقواتات هايمانوتات عدمي صوتها قطعات حستو سراح وزت زبلون كلهم عينة حبريتا أبزو مأكل زي يكم مالك حجي غطان حبريتا نقول لنا ساعة زبزولو خبابلو سلوم زغون خبابلو مدربدالو انباتاتالو البحر زولو خبابيتاتالو بزو عينة ملكة عمدرناي يتراي زولو الزيو بملوء سندو بمنصرتي نهز بحبريتا يزحجر توصل صنعها قالك فالنديو كلهم حزبي ناتو منزوق الكوكا حدا حزبي هايمانوتو بيهرو عدمو صوتو نطفتاتو أكايدو وزت كلهم يأتون أب حدا بوتا مست بوتا زلو متأثر يملس مالتي بس جغراف أساسا لما كلهم إحنا قبايات نايت جغراف مالتي براخر له لططال له كتكال له تحت متحتال له روال له سنجرول له قوتات له وزت زيهم كلهم عينة أقربات عينة انسساتات ريتات عينة مريت عينة هاوح وزت كلهم زيهم أبايتا زلونا بستخال انها اب بحري كلنا كل نكرات ما ساعتهم بتعاوننا مالتي كنحزون فتن مالت سلاذ كله نكليما زملكات ننفاس زملكات نصحي زملكات تقلز زملكات نزناب زملكات وزت كلهم زيهم حبريت عيم ياتهم كلهم كما قداسنتهم من ادلاينتهم كاي طرفوا يتاسسروا بخمس منقدات ما استفعل كارتا تداروا مالتي تزرزرنا كارتا هجي جيولوجيكال አለው ፖለቲካል አለው ጂኦግራፊካል አለው ለኮንስትራክሽን ኮንቱር ማፕስ አለው ወዘተ እዚያው ታሳሲሩ ይወጽ ማለት جمترا مزل هوتلو صنا هذه ሙሉ حبريታ مكاب ربحات አለው زغل حبريتا مس አከብካ استغلال سجاتات كتفلطال ابياري كسرح كم تخيل مخرجز بالسفح ግን مكاب ني حبريتان مفلاط كارتان بدك كل ነገራት እንታይ ይትረፈሉ ፍልጠት ረውሓይ وكل سنساو فلتت مهلاو دمها تزعبي روحي سنساو مركز دلو فلتت يخات حلت لها مالت بقليلو نزارب حرشا خكايدين نحرلكا حرشا بيتا كايدو نوال أب سلط بلغول أب سلوبس دلو بوتا انت عينت حرشا تكبر تدلي سفحات دلو حرشا متقنن وصغن حرشا أكون جمع مسألة كونتور أدليك أسأل زي أخل دخلنا كونتور
ዴታ የለካ ማለት ንፋስ እንታይ መጽ እንታይ ዓይነት አግራባት በቁልታት አብዚ ከባቢ ዝቆሉ ቆሉ እንታይ ዓይነት ሬንፎል አሎ ወይ ከዓ ዝናብ አሎ እንታይ ዓይነት ንፋስ አሎ እንታይ ዓይነት ራዲዬሽን ወይ ከዓ ናይ ፀሐይ ታሽሙታት አሎ እዚኦም ኩሎም እዚኦም ንሓደ ሕርሻ ተካይድ ዘድልየካ ሓበሬታ ስለዝኾኑ እዚኦም ምስኣከብካ ነቶም ቲናታት ነቲ ዲዛይን ዝገብሩ ነቲ መጽናዕቲ ዝገብሩ ምሰበርከት ካለው ምርኩስ ናይ ዝምግባር ዝገብሩ ማለት እዩ ሓንቲ ንእሽተይ ካልኦን ክንብል እንዳሕርኩንካ ዲጋ ክሰርሕ እንዳሕርኩንካ ታዲጋ አቤት ሰርሓ እንታይ ዓይነት ታሕተ ባይታ ኣለካ እንታይ ዓይነት ሃዋሕ ናይ ታሕተ ባይታ ኣለዎ ኣብ ከመይ ዝኣመሰለ ትስርቶላ እንታይ ዝኣመሰለ ማይ ይመጽእ ክንደይ ማይ ክትሕዝ ትደሊ መንኩብ ናይቲ ዲጋታት እንታይ ክኾኑ ይኽእሉ ክንደይ ማይ ምስ ሓዝካ ኢኻ እንታይ ዓይነት ሓይልን ትረትን ብቕዓትን ዘለዎ ዲጋ ትሰርሕ ወዘተ እዚኦም ኩሎም እዚኦም ኣብ መጽናዕቲ ተመርኮሱ ስለዝኾኑ ስለዚ ነዚኦም ወድኹም እዚኦም እሲ እኹል መጽናዕቲ ዝሕግዝ ዘድልይ ማለት እዩ ካባሮ ይሁን ተበጊስኩም ወይሲ ቅድሚ ዝነበረ ዝተኣከበ ሓበሬታታት ኣብ ዝተፈላለየ እዋን ዘይጥልያን ከሆን ብድሕሪ ዝነበረ መግዛእታት ከሆን ከም መወከሲ ጥቆሚዮም ወይሲ ብምሉ ሕማሓድሽም ትእክብዎን ትስእሉ ብምስራት ኣብ 2006 ይመስረት እምበር ሓበሬታ ትማል ዝነበረን ሎሚ ዘሎን ጽዋሕ ዘብሉን ኩሉ ምትእሰር ኣሎ ስለዚ ሓበሬታ ተጠቅም ከለኻ ካብዚ ምሳና ዘሎ ሓበሬታ ጥራይ ይኮነስ ወላ ኢንተርናሽናል ዴታውን ንእክብ ኢና ማለት እዩ ስለዚ ንፋስ ንሕሪልካ ካብ ኢንተርናሽናል ዴታ ተወስዶ ማለት እዩ ናይ ካርታ መጽናዕታት ክትወስድ እንድሕር ኮንካ ናይ ጃክሳ በሎ ናይ ጂፒኤስ በሎ ናይ ግሎናስ በሎ ወዘተ በሎ እዚኦም ኩሎም ካብቲ ኢንተርናሽናል ሚዲያ ክትወስዶም ናይ ዴታ ሰንተርስ ክትወስዶም ማለት እዩ እሱ ጥራይ ይኮነ ንሕና ሃብትና ኩለን ዘን ትካላትና ህዝብናን ማለት እዩ ስለዚ ምስ 18 ሚኒስትርታት ምስ 6 ዞባታት ምስ ኩለን ማሕበራዊ አገልግሎት ዘባት ትካላት ናይ መንግስቲ የማንን ጸጋመን ይኮንና እንሰራህ ማለት እዩ ሰናዕና የገልግላና ንሕና ኻናዓተ ነገልግላት ስለዚ ሓበሬታ ካብ እንረክብ ንሕና ሓበሬታ ንህብ ማለት እዩ ስለዚ ሓበሬታ 2006 ጥራይ ኣይኮነን ተኣኪቡ ሓበሬታ ቅድሚኡ ዝፀንሕ ባለ በግዜ ጥልያን ኩሉ ዳታትና ሰልታትና ካርታትና እንዳርተዮ ኮንካ ካብ ምርኩስ ጌርና ንወስድ ካብ ዝተፈላለዩ ዝበልኩ ኢንተርናሽናል ዴታ ሰንተርስ ካን ወስድ ንሕና ንገብሮ መጽናዕታት ካን ወስድ ምስ ሚኒስትራትና ካልኦት ትካላትና ዘሎ ንወስድ ነዚ መቢናኻ ካርታና ነዳሉ ኣዳሊና ንምኻን ውሳኔ ንቐርብ ማለት እዩ ሰነዳትኩም ኣብ ዝተፈላለየ ከም ዝወስዶ ጽናሓ ኣብ ዝተፈላለየ ሚኒስትርታት ኣብ ዝተፈላለየ ኣካላት መንግስቲ ትካላት ናይ ደገው ክኸውን በል ከም ዝወስዶ ጽናሓ ኣኪብካ ኣብ ምዕቃብን ላይክ ኣብ ክላሲፊኬሽን ከመይ ተሓፍዛኹ ሓበሬታ ሃብቲ እዩ ሓበሬታ ሃብቲ ክኸውን ከሎ ብግቡእ ጥቕመሉ ትኾንካ ሃብቲ እዩ ሓበሬታ ድማ ወዛሃላ ትሕዞ እንዳር ኮንካ ድማ ዕንወት እዩ ስለዚ ኣብ ኢድ ዝግብኦም እንድሕር በፂሑ ሓይሊ ይኸውን ኣብ ዕንወት ተበፂሑ ድማ ጉድኣት ይኸውን ማለት እዩ ንሕና ሓበሬታ ንእክቦ ኣብዚ ብግቡእ ዝተሓዝ ማለት እዩ ስለዚ ዝምልከቱ ኣካላት ኣለዎ ነዚ ዝሕዙ እዚኦም ድማ ብዘይ ኣፍልጦ ብዘይ ፐርሚሽን ፍቓድ ማለት እዩ ዝኾነ ነገር ሓደ ወሲኡ ዴታ አይወስድን እዩ ክወስድ እንዳኮንካ ብምእክል መንገዲ ይወስድ ናበይ በዓላ ውዕልካ ፈሊጥካ ካተዎ ማለት እዩ ዝኾነ መፅኡ ሓበሬታ ክወስድ እንዳሪሉ ማለት ይግብኦ ዲ አይግብኦን ብምማይና ንህብ ማለት እዩ ስለዚ እንታይ ይህቦ እንታይ ግልገለሉ እንታይ ውሕስነት ኣለና ዴታና ከለና ወዘተ ወዘን ዝበሃሉ እዚኦም ኣብ ግምት እቲኻ ትምር ዝመፀካ ምዝርጋሕ ማለት ኣይኮነ ሓበሬታ ኣገዳሲ እዩ ንዝኾነ ነገር ንትምህርቲ ንሪሰርች ንገለንገለገለ የድል እዩ ንፈልጥ ኢና ስለዚ ሪሰርች ዝገብር ብምእኩል መንገዲ መፀና ምሳና ተሓጋጊዙ ድማ ዘድልዮ ዴታኻ ንህብ ማለት እዩ ኣለና ዝበሃል ዴታ ግን ጉዕጓዕ ሓቢልካ ኣይተውፅኦን ኢኻ መፃወቲ ናይ ዝኾነ ነገር ኣይትገብረሉ ኢኻ ማለት እዩ ኣብ ሓበሬታ ይኹን ካርታ ምስሊ ምፍላይ ከዓ ዋላ ካርታ እንዳሕር ሓበሬታ ይዝኾኑ መወዳእታ ክትእክብ ከለኻ ዕጥቂ የድሊ እኻ ንሪኦ ዘለና ቴክኖሎጂ ግዜና ግዜኻ እናተሰጋገርካ እናተማሓየሸ ይኸይድ ገሊኡ ንሚእቲ ዓመት ዝፀንሕ ተዓኪቡ ዝኸይድ ኣሎ እስከ ዕጥቁኩም ከመይ እዩ ካብ ፈለማ ካብቲ መበቆላዊ ክትወስድዎ ከለኹም ካብ ካልእ ምንጭታት ከተምፅኦ ከለኹም በዓልኩም ውፅዕኩም ተብሎ ኩሉ ነገራት ስለ ዘሎ ዕጥቁኩም እንታይ ይመስል ወዝገዛ በዚህ ዕጥቅ ክሰርሕ አይከልን እዩ እንጂ ዝተፈላለዩ ክፍልታት ንወሎ ወይ ከዓ ዲፓርትመንታት ኣለና ማለት እዩ እንጂ ሓበሬታ መእከብስ ዝተፈላለዩ ድብረት ኣለና ማለት እዩ ንኣብነት ቅየሳዊ መጽናዕቲ ክንገብር እንዳኮይና ዝተፈላለዩ ኢንስትሩመንት ንጥቀም ኢንስትሩመንት ብኢንስትሩመንት ከዓ መሳርሕታት ንጥቀመሉ እቲ ናይ መወዳእታ ናይ ዝእዋና ዝዓበዩ ሓበሬታ መእከቢ ኢንስትሩመንት ንጥቀም ንኣብነት ከም ቶታል ስቴሽን ንጥቀም ከም ጂፒኤስ ንጥቀም ጂፒኤስ ከዓ ሌተስት ቨርዥን ማለት እዩ ምስ ስማርት ስቴሽን ንጥቀም ማለት እዩ
هاي ديفينيشن سيرفي نورو استفلالنا هي سيرفي مسارحتات لنا ناي بحر مسارح انا باجيومتريك ايكو ساوندر نلوخمن لنا مالتي زي نتي سيرفيو اغلغلوتو زرزر او ስለዝኾነ ብዙሕዩ ግን ከምዚኦም ዝኣመሰሉ ምስ ግዜ ዝኸዱ መሳርሒ ኣለና ማለት እዩ ብዘይው ነፈሪት ኣለና ናይ እዋኑ ላይዳር ንብሎ መሳርሒ ኣብ ብራኸ ናይ 1500 2000 ብራኸ ከመይዳ መሰለሰለ ናይ 5 سنتيمتر ሪዞሉሽን ናይ 10 سنتيمتر ሪዞሉሽን ነፀርታ ዘለዎ ማለት እዩ ናይ ኢሜጅ ስልታት ናይ ፎቶ ስልታትን ከምኡ ድማ ናይ ኮንቱር ዴታን ይህበካ ማለት እዩ ክልተ ዓበይቲ ኢንስትሩመንት ኣለና ዲጂታል ማፒንግ ካሜራ ንብሎን ላይዳር ንብሎን እዚኦም ናይ እዋናቶም ዝዓበዩ መሳርሒታት እዮም ኣብዚ ከባቢና እውን እንኮነን ኮይና ንርከብ ኣለና ማለት እዩ ኣብቲ ናይ ጂአይኤስ ንሕልካ ድማ ቶም ቀንዝገድስኻቶም ፕሮሰስ መግበሪኦም ንሳቶም ድማ ዓበይቲ ኮምፒውተራት ምስ ፋስት ሪዞሉሽን ማለት ናይ መስርሕ ዓቕሚ ዘለዎም መሳርሒታት ኣለውና ናይ ጂኦፊዚክስ መሳርሒ ኣለና ናይ ሜትሮሎጂ መአከብ ዳታ መሳርሒ ኣለውና مستو استفعلوا تكالاتنا دماغ كنزوم وحفت دقف نبلهم كم جدك نبلهم هناك تحت ما وخلطوا هنا عندنا كمبيوترات اللهم سلازم كل صراحة مسرع مالتي إذا قالوا كل ناقن كل نجار لنا لاين خلينا تونكالوت نبلهم مالتي أبرحوا جزء خيرنا ونريموت سيستم كتار كان عطنا من دليل سيخا وأنا أوزقنا ديتا بعلنا نقول من دام كنجبر نقوم زون مسرحنا حسب نزلنا من كاين مالتي الذي أين عقلي تزلون على إنسترومنت أزيم عم بيتي إنسترومنت سلونا مالتي نزقول له عتكاتي كون مسؤول تدلينا مسرحنا هاللي عقم سبوا السالين بو عقم كهني يمثل لهنا نمسجونه له نحبنا له عم من سيارنا من سيارنا زجاجي نبي حكي نزوم كلهم صنعوا مسارحتاتن عقمن كلتن مليهم بقبول صرح من سيات أزيم من سيات مهلاهم بديفوشن ويكاب بتقدسنا بتوفينا الصرح من سيات لزلوا حرنا زجاج حبن من سيارنا يوم مالش سلزي أب كله كي سانتا وشكا مالات من سيات أبرخا خدم نقول يسوزلوا من سياتنا يوم أب بروسس تجورو أزجاجون بتمرتي زين عراس كان ماستر ليفل زلوا من سيات لونا ياتون كا قبوس رح صرح سلزي لكيو ما كرتان حبريتان كل عينات فيلدز اكسبرتيز كله متقبئ كله مسكيزي كان حسبينا كان صرح لينا والديو بزلنا عام قلنا بزوانزي أفكارتا من دلوقت كنكالن ما بحكيه زينا عامل له سوها بتمرتنا بسله ببوانو ما تمرتي دقفنا هبنا نعبنا زون كلهم بياتهم صرح لهم والديو استقداتات نايزة حجر وكل من دايم عليك تفترون له سبسرعون له استقداون ناي سبب والله كل عينات كان تقتلوا السنة على مسؤولها من كل حبريت هم كم اسك أبزي زحلف 10 عامات تزجبا حبريتها تبجيسنا ويأكلنا لنا لقتلتها حلا عينات سلة أكو حبريتها درتي ولا كل أكيوات ولا يدخلينها جزء مسكيزي زهرو بقليلو نحكم زارو الناس أبزها جرزي كندي عينت أقرب اللونا كتل نحكم كا حد بحد مستبعاتهم مسكايدهم مس كل تاش مساوي تاش ممكن تقربوا ممكن بقى كمالك أبزها جرزي تلون عينتها خاوح كانوا صوم ملكها حسب تقل كلهم بس إحنا يمدينا بس إحنا يمن قال له مالك أبزها جرزي كندي زأخلو وحيزا لونا زوم حيزياتهم كابرنا بخمي خدون تايم زو وزتي زوم أبز هجرزي خندي زأخلوهم انباتات اللونا زي ترو جميرنا زرنا مسرح سلزونه كنعوت له تسفان قبر أما سمعتنا سلزي حبرت عدرتي والببوان الناس فحنا خده مس دليتات مس كلمات مس استفل عليه هنقطات نعبيز خيد أكيد نازل لنا غلي لا يكون بس إحنا لنا مودينا هنا قلنا إنه مهنياتو سبواميو مسكيزي زخيد حبرتها ما مسناتو طبعا زخيد سلزلو نخلي زخيد مالك مس بزحت قطعة ما بزح فلتر نحس كحت خيد سلزلك مزموس زلو تكنولوجيا ومعلومات مساتهم تسانينا مساتهم تقادينا مسون تلالينا كنت كلهم مسفتنا دمها حبرتها مالي اللي يقول كم كاري سلزي زلنا يسرحنا نجي بتزلنا مالك خير على ما زودينا لنا كنا يدخلنا مالك حبريتان كارتان بتزجباء أمريكا أبينا يوتا تزجباء محبرة والوزارة تكالات من الناس أزي حجاز دي المنزل زهري يقول لنا
ቅድምን ድሕርና ስነትን ዝተዘርግሐ ትካላት ኣለዋ ንቅድም እኳ እዚን ውሕዳትን ናብ ዝተፈላለዩ ወይ ወስና ከተማታት ዝነበራ እንተን ማሕበራዊ ኣገልግሎት ዘለዋ ብመንፅር እዚ ሕጂ ኣኪልኩሞ ዘለኹም ካብ ድሕርና ስነት ዝተዘርግሐ ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ኣሎ ዝተፈላለዩ ሕክምና ክንብል ንኽእል ናይ ትምህርቲ ክንብል ንኽእል ናይ ማይ ክንብል ንኽእል ናይ ፅርግያ ክንብል ንኽእል ናይ ዝተፈላለዩ ወሃብቲ ኣገልግሎት ዝኾነ መስመራት ክንብል ንኽእል ከመይ ተዘርጊሑ ዝርዝሩ ብዙሕ እዩ ታይድ ዝድለ ዘሎ ንሕክኑ በብሓደ በብማሕበራዊ ኣገልግሎቱ ልክዕ ማእከል ካርታን ሓበሬታን ነዞም ማሕበራዊ ኣገልግሎት ንዝህቡ ትካላትና ክንእክብ እንከለና ሓደ መበገሲ እዩ ማለት እዩ ከይረዘንጋዕና ማለት እዩ እዚ መንግስቲ እዚ ፖሊሲኡ ፕሮግራሙ ጥሙሑ እንታይ እዩ ዝብል ነዚ እቲ ዝግልገለሉ ማእከል ካርታ ሓበሬታ እዚ ከዓ ማሕበራዊ ፍትሒ መንጋስ ኣብ ሃገር እዚ ማለት እዩ ማሕበራዊ ፍትሒ ኣብ ሃገር እዚ እንታይ መሰረታዊ ዕላማ እንድሕሪልና ኩሉ ዜጋ ናይ ሃገር ንፀጋታት ናይ ሃገር ብማዕረግ ክጥቀመሉ ከሎ ነዚና ንሰርሕ ነዚና ከዓ ዓሊምና ንኸይድ ማለት እዩ እዚኦም ኩሎም እዚኦም ኣብ ሕብረተሰብና ከመይ ተዘርጊሖም ኣለዉ ክንብል እንድሕር ኮይና ሓደ ብሓደ ክንሪኦም ንኽእል ኢና ማለት እዩ ብቐሊሉ ክንዛረብ እንድሕር ኮይና ብትምህርቲ ክንጅምር ንኽእል ኢና ማለት እዩ ወይ ብሕክምና ክንጅምር ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ሕክምና ኣብዚ ሃገር እዚ ከመይ ይኸይድ ኣሎ እንታይ ይኸይድ ኣሎ ክንብል እንድሕር ኮይና ኩሉ ሰብ ዝፈልጦ ማለት እዩ ብሓቂ ኣብዚ ሕብረተሰብ ዘሎ ኣገልግሎት ናይ ሕክምና ወይ ከዓ ናይ ጥዕና እዚ ሕብረተሰብ እዚ ከምዛ መሰለ ናይ መንግስቲ ፖሊሲ እንተዘይህሉ ከምዛ መሰለ ጥዕና ዘለዎ ሕብረተሰብ መሃሉ ኢልካ ክትሓስባ ይትኽእልን ኢኻ ብምዝማድ ምስ ኩሉ ነገራት ክንዛረብ ከለና ማለት እዩ ቅድሚ ናፅነት ወይ ከዓ 1991 እንታይ ነይሩ ሕጂ እንታይ ኣሎ ክንብል ከለና ምናልባት እቲ ቅድሚ 91 ከም ዴታ ብዙሕ ይሕዝናት ዘለና ግን ክንሪኦ ንክእልና ማለት እዩ ንኣብነት ኣብዚ ሃገር እዚ ዓበይቲ 6 ሪፈራል ሆስፒታል ኣሎ ማለት እዩ ኩሉ ዓበይቲ ኦፕሬሽን ክገብራ ዝኽእላ ክፍውሳ ዝኽእላ ዓበይቲ ሆስፒታላት ኣለና ካልእ ናሽናል ሪፈራል ሆስፒታል ዝበሃል 10 ኣለና ማለት እዩ ኮሚኒቲ ሆስፒታል ዝበሃል 14 ኣሎ ሄልት ሰንተር ዝበሃል 54 ኣሎ ማዘር ኤንድ ቻይልድ ኬር ንብሎ ወይ ከዓ ናይ ኣደን ህፃንን ክሊኒክን 8 ኣለና ሄልት ስቴሽን ንብሎ 188 ኣሎ ክሊኒክ 52 ኣሎ ኩሉ ድማ ኣሜሪካ 332 ዓበይቲ ናይ ጥዕና ኣገልግሎት ኣለዎ እዚ ሃገር እዚ ዝርግሑ እንዳሪና ድማ ኩሉ ከመይ ተዘርጊሕሎ ኣብዚ ሃገር እዚኣ በዚ ካርታ ዝኽትሪኦ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ ምናልባት ኣብዚ ናይ ታሽሙ ካብ ቀሩራ ጀሚርካ ስጋዕ ራሒታ ዘለና ካብ ራሒታ ስጋዕ ኦም ሓጀር ካብ ኦም ሓጀር ስጋዕ ኣብዚ ሰልዓ ዘለና ከባቢታት ብምሉእ ከም ፃዕቁ ህዝቢ ናይ ትካላትን ክገልፅ ዝፀናሕኩ ኣለዋና ማለት እዩ ነፍሲ ወከፍ ዞባ ንነርሃ እዚ ሆስፒታል ኣለዋ ስለዚ ኣብ ቀረቡ ፖሊሲ ግን ዘገድሰካ ኣብ ውሽጢ ናይ 10 ኪሎ ሜትር ዘለና ባፈር ዞን ንብሎ ወይ ከዓ ክልል ንብሎ ሓደ ናይ ጥዕና ማእከል ከሎ ይኽእል ኣብ 10 ኪሎ ሜትር ስለዚ 10 ኪሎ ሜትር ብዝኾነ መኣዘን ሰብ ጥዕና ክረክብ ይኽእል ማለት እዩ ኣብቲ ክንበፅሖ ዘይንኽእል ቦታታት ደይገበርና ኣሎ ከዓ ከም ፖሊሲ ናይ መንግስቲ እዚ ኣገር ሓኪም ሕክምናታት እና ሰደድካ ዘሎ ጥዕና ኩነታት ናይ ሕብረተሰብ ምክትታል እውን ይካየድ ኣሎ ማለት እዩ ስጋ ክንደይ ዝርግሑ ኣብየን ዘለዋተን ናይ ኣገር ሓኪም ዝበሃላ ከብለልካ ይክእል ምክንያቱ ምስ ሚኒስትሪ ጥዕና ዳታ ስለ ዝኾነ ምስኦም ተሓስ ግን بخبز من قدي يخيدالو طعنا نايت حبرتسب سلازي نمنيات ديكونه زي ميلينيوم ديفلوبمنت جولز روز نور درو حدا كابتم اقدم اندشفنا هاجرات ارترا عصو إراديكيت نقبر أقربا بس إحنا لنا مالج كروز صرفنا مالج بوليو إراديكيت كنا لنا تي في أم كود صار بس إحنا لنا كابتم أزيون تلابعتنا بلهم حمامات سي أم كود صار بس حسلنا بما يولد مص حمامات تركه ملو مكود صارت بس لنا مالج إذا كان تعيم مسمايل نجورز لنا لمعتهم مدوات مسؤول بمتأثر مالج لذي حكمنا بحن قنا درجة بس إحنا لنا إذا خدمت كلنا جن أتزل حالة الرجوع بس إحنا خدنا يدخلنا هم هنياتو زون مسمع بالي زخيد نجاراتي مالج عمي نايك إلى تتناول الرب نايفاوسنا بقوله درجحنا ببدرجونا والصخيل أما حدا سبكم وتنا أبزي وتنا زي كل الدرجات من صحتي تطمع مالتي لازم 5 درجة خير الله لازم اللي له هنا ناس زي زمان قصتي تركت على حزبي زأمن منقسي كم سلزقنا ما زغلوا اللقطات الرألو لازم بقولي نغليون نحرك الناس انتهينا نقبر زلنا نحري الناس لومس كلتمي سنة شديد دكتور صالونا بناي ملكينا WHO خنزارو نحركنا حد حكيم سنة عسرت شح زيجاتاتيو كوكل زلولنا حد نرس ما أنا حمش شح زيجاتاتيو كوكل لون من قصة إرترا
بزغبرو زلو صاحبن زاغيت حدا حكيم سنه 14000 زيغا بصحلو كايترفنا مالتي ስለዚህ وحدات عامታት بغبو تحر سرحنا له اتي حدا 10000 اب معولات كوصحو زبحال ستاندارد سي قروا انبصحنا مالتي نرسي درو حليفنا ايو حدا ن5000 بال نور حدا ن2000 بصحنا لنا مالتي زوم اسانت نرس بولهم ناي لابوراتوري ستاف بولهم فارماسي ستاف بولهم بابليك هيلث كن زخلو زي كراي قالي بابليك هيلث 13600 زاخلو اللونا مالتي people per health workers مالتي ስለዚህ 268 health workers اللونا نعسرت 3000 حد health worker كأسر حلق اللو مالتي ስለዚህ كنزا مسألة يسقمالو حر نفسنا خنكل دما كاب قدام زمصو مدحانيتات كندي طراي نطقم نفسو خل سلازولو زهاجر استان زرزورن بلوكو زخبلك አይከልን ግን ካብ ከኒናታት ሁሉም ሽሮፖታት ሁሉም ካለው ግን መስራህ ይበጽሐሉ ማለት ነው ስለዚህ እቲ ንስርሖ ዘለና ኣብዚ ሃገር ብሕክምና በሎ ብቲያትር ኦፕሬሽን በሎ በኻለ ግን ዘይና ስራሕት ስራሕ በሎ ራይካ ስለዚህ ኣብ ድሓን ኩነታት ናይ ጥፍና ዘለና የርኢ ማለት እዩ جميل وفعدي نعتم تزسبح زرع عصفي كملي معكن سقم دمهاي سقم ترايكم تخالي بسرع جميل وفعدي نعتم تزسبح زرع عصفي كملي معكن سقم دمهاي سقم ترايكم تخالي كبراتن تخاتلت مدبنا نلومي أبزي كأخلناي إفرم قده سلام